الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا ومولانا وحبيب ربنا محمد الذي أرسله إلى الناس كافة بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وسلم عليه تسليما كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان وقال تعالى في مقام آخر يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة أما بعد قال رسول الله صلى الله تعالى عليه وسلم إنما بعثت معلما وكما قال رسول الله صلى الله تعالى عليه وسلم القرآن مأدبة الله في الأرض وكما قال رسول الله صلى الله عليه وسلم أكرموا حملة القرآن فمن أكرمهم فقد أكرمني ومن أكرمني فقد أكرم الله وكما قال رسول الله صلى الله عليه وسلم أما بعد حمدت الله حين هدى فؤادي إلى الإسلام والدين الحنيف لدين جاء من رب عزيز خبير بالعباد بهم لطيف رسائل جاء أحمد من هداها بآيات مبينة الحروف سر سے لے کر پاؤں تک تنبیر ہی تنبیر ہے جو کہا سرکار نے قرآن کی تفسیر ہے حسن مصطفیٰ کو دیکھ کر سوچتی ہے دنیا وہ مسافر کیسا ہوگا جس کی یہ تصویر ہے اور اللہ تبارک و تعالی کی شان حبیب ان اللہ و ملائکته یصلون علی النبی یا ایها الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما امین محمد صلی آواز میں رشید درود شریف اللهم صل على سيدنا مولانا محمد وعلى سيدنا مولانا محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد
اللهم صل على محمد في أفضل كلامنا، اللهم صل على محمد في أوسط كلامنا، اللهم صل على محمد في آخر كلامنا، اللهم صل على محمد كلما ذكره الذاكرون وكلما غفل عن ذكره الغافلون. جزا الله عنا محمدا صلى الله عليه وسلم ما هو أهله، وسلم عليه تسليما كثيرا كثيرا بعدد علم الله صلاة دائمة بدوام ملك الله، وصل عليه كما تحب وترضى. محترم المقام قابل صدر عزت و احترام صدر مجلس واجب الاحترام قابل صدر عز و تکریم زعماء ملت مقتدر حضرات علماء اکرام دلی مدرسی سره وابسته په دین باندې مینو مسلمانانو کلمه ګورونو زما आवाज اوري نو د حیا او د عزت په پردو کې ناستو زما خويندو او میندو رب کائنات کې زما استاد دلته را ناستا دلته را ټیم او دا وخت راول د سید الانبیاء انور الانبیاء اکرم الانبیاء افضل الانبیاء اشجع الانبیاء سردار المرسلین خاتم النبیین شفیع المذنبین سید الثقلین امام قبلتین جد الحسن والحسین شمس الضحى بدر الدجى نور الهدى كهف الورى جميل الشيم اسمه مكتوب مرفوع منقوش في اللوح والقلم محمد رسول الله صلى الله عليه وسلم. لذت ما ترانا غيبوه قبل محمد رسول الله پیغمبر نے صلوات و سلام د دیدار په خاطر باندې محمد رسول الله سید الانبیاء د شفاعت په خاطر وای محمد رسول الله صلی الله علیه وسلم. الله تعالی دې زما استاد دل تر ناس ته محبوب علیه السلام سره یو د جنت د ناس سبب وکړي امين. من به خو د استاد المکرم زما مربی او زما مشفق جناب عباد الرحمن صاحب چې دا وړوکوالي نه والا تر د پنځم جماعت پورې زما د تربیت استاد بیا د خاندان ډېر ممنون او ډېر مشکور یم. او بیا ستاسو دلته را جمله مؤمنین مؤمنات زما وروڼه مسلمانان ناست دي